فلاون زول فلاون صحة صحوركم ما تصحر ما كثيرة حتى ذا كينيا 3 و10 دقائق ذا كي فرنسا 2 و10 دقائق نتمورت الجزائر. مساء الخير مرة فلاون لقديش انتظارات المغربية مازال تكمل المند موسويقيا بوغيو ديزيري قندنا 22 فرار يدنا هذا كيك استوديو ماس توفيقي في القسم تا ميليتون بوليتيك ديك زرفان بومدان سنة ثاني بردي سامقرات تيميا يوساد يوكل هذه تيكيا دي ويلتا كينا دي نوفا كينا خاصو ما كثير ناس 3 لا معنى يوساد يميا وكي تيريري ثغف تيغرين تموت للجزائر الزول توفيق الزول سلمان الزول كي ودي سوالين تزرارات المغربيه سنين صحه رمضان نون صحه سحور نون ولا في الماكله كبيره بعديه مول الجزائر تلميذ توفيق ذلك تصطلح باس ماس تكفرينيس قاسمي ذانا كي تيقدش الجزائر بومدان يعني قلنا راك سارتي سنه الميرتي ستام قرحات من ساعه يساد وكذا تيكي دي ولتكينا الزول تكفرينيس الزول سليمان تنميرتها في العرض كي والسربحه رمضان سادين يجيرين مره تنميرت تكفر ناس اما كي انا ديري نا السريد سي تيزي وزواس الوين تغيوانت نسوق الاثنين ما سليمان خرموس يعني كي تدي تيكي دي قلنا ما يسلي داسينا غزول ومس الخير ديك اثقل يدنا قبل ذو تدبيت واحد الواليه نضرب لك الساكي لي ستوديون فرون دان واحد الواليه لا مانيفيكي ديالنا ليا نفكايوث دي بجايه ود نغال غروان دان فون لي ستوديون ارفارا يدينا الا وذافو اسرداش تاكيا بالنسبه لي تيدنا ندير ولايه نفكايتا كل ولايات النظام يقسنطينه سيدي بلعباس الجزائر ثمناغ وكدين المدني ديفان داير ساكين 3 ديالنا كيت ايوا كدينين الا وذا فوياكيا ماس توفيقي في القسم مازال لا موبيليزاسيون تموت الجزائر تكمل النومات شاك ماردي باقي يعني كشم قلت الاربعه شاك 3 ديال الجزائر تفوندين المدن ايوا كدينين الا ايوا كيدي يقيمن الا لي مانوفر كيستخدم وذا فوي وكدي يخدم لا ريكوبيراسيون او من قال لا كونتر ريفولوسيون دام كي تولد كتشيني الحركه كاينه الموفمون كي كفان 22 فرار تولد خاصو ما نكشم اقول ويس 3 دي تزوره صغير طرح ما كوفي يموتن دي الساقيه ديون واس اما الساقيه دي 1945 عندها فرنسا ثمس فاتليث سنغا ازال 45000 جزائريين ذا من نوع السن قيضلي وذا من نوع بويدي ديكرن الساقين جزائريين امارا مازال ان تنضح يمكن اتبدل في حرورا جزائريين من دلن تفغى اسم مدن نتمورتنا ديال الطماط يتفيكيند باللي لا سوسيتي نا دي تمورتنا تسداويت مازال تسكد مثلا لي زيتيديون يسمدن يجزمرن الطفل ذاك كملن اسوريف تكذوت دي وضنا ضحن دي ثمورتنا وذ كملن ارما يغلي ودافوياكيا الحكومه امس فاتليا الحكومه امس فاتليا ذي 45 الحكومه امس فاتليا بوسا انت نضح انت كمل جوسكا سكو هذه روح les étudiants ou la communauté universitaire en général, c'est partout dans les mouvements citoyens
C'est une locomotive. C'est une locomotive parce que nous tenir la locomotive en même temps le moteur de ces mouvements citoyens parce que nous tenir يحسن أكثر ذوين يضرون ذي ثمورتنا زران أمك ثمورتنا يتفكان غير وسيف يمذناقين غير حكمان دي 62 غير السيا ذنو تنير إكس ولين إكسعان ثموغلي لقاين أف الجزائر وزكا الجزائر ينبغى أتنسرس غير الساس القانون لا ليبرتي دو لا ديموكراسي ذنو تنير نسوالين أسكا أمكارات تحكمن باسكو سي لي فيتور كادر دو لا فيتور état de droit algérien. Voilà ce que je pourrais dire par rapport à la sortie aujourd'hui de la... Oui, parce que là, نخوخرا باللي العباد ودسفغنا منظرا كان وحكومة كين عم السباطلين يهجاد ثيريريث البحثاس إقرار ومسمى العصابه بدنا ودورسنا يمكن هذا يحبس الموفمون ياغير مي تفرا بوساغير لي ستوديون يراد تيري لي الثمزوارو تنصراجو ثين بوس الجماعه ان شاء الله يكمل بوفريد هي بوفريد يسلمنا كي فانا ساكي سواطاس دي مناطقنا كل الجزائر اما دي فكايت اما دي قسطنطين اما دي عنابه وطاس دي الجزائر تمنى ديالنا باللي نكمل من نوع ماشي من نوع pour de lutte contre la corruption mais c'est un نوع contre le système يمننا تروح مرة إلا قد تروح مرة باش هادنا السرس الجزائر وسكا اسمح لي توفيق بالمشاهد يروح قبل نروح عروس وين تغوت مس قاسمي انا كذا كندينا توفيق يعني نماذنا كيف راند يا حراره يعني كتراند سير ما رانا ستيري تلقيت صلاح الديسكور بصلاح وما انا كيما انت لي زيليكسيون دو 4 جويي كشام كيت ولا دانا كيت لا سورتي بوستيكين نماذن انا كيت خاصو ما رمضان اللي تزوره انا اسن نرتجم ثم قرات خاطرين نزراير كلين امك تيديروا دايرين السبوسان ذي ثمورثنا السماثه يعني l'étudiant il ne peut pas être à la marge de l'histoire parce que le peuple algérien adني غرفه دايرين اثنا ليه تفيوث الطريق ذوك مزروينس مزروي امينوث on va dire l'histoire contemporaine du peuple algérien donc l'étudiant en tant que partie prenante à cette histoire ne peut pas passer à côté. Aknidi fort, le mouvement national, ils ont décidé de rejoindre la révolution. Est-ce que l'étudiant dernier aime les franges de la société? Parce que il a la société dans sa globalité. L'étudiant, l'étudiant, l'institution judiciaire, un mouvement global يوكن اي كي فايدي دي هضر مثلا توفيق اكن العصابه يكن غاكن لو سيستيم اكن ذي يروح سي بور سا فرح غطا سطاس يمكن يونهم سداوي يوني ديفرنسي سداوي يتفكات سداوي تزايريث نور et c'est bien que parmi les acquis de ce mouvement à Slimane لكن ولا بلي malgré les conditions malgré رمضان malgré il y a une certaine maturité politique c'est que ثورا السبوسان امس داوين يقبل اكن ذي يهضر ثسرثيث ويسارع لو كومبلكس ني غادي يخلق ديك السيستم اسيقار فينالمون il voulait créer on va dire des اكن قارن des experts mais bien définis par le système non l'étudiant doit participer à la fois bien sûr s'occuper de sa formation et pour bien évidemment occuper des postes à responsabilité dans le futur, mais aussi participer à la construction d'un État démocratique dans son propre pays. Voilà, تمغلينو أفينيانا إمسداوين تمسداويين. أدوا غورك أمس قاسمي كش مدينا وسلوين تغيب تروحوا لابيل أمس سليمان خرموس سلوين تغيوان تنسوق الاثنين سيتي زوزو مس سليمان خرموس مس صديد مس الخير الصحة سحوريك الزلف ليك. الزلف الأول صحة سحور نوال صحة رمضان نوال
يعطيك الصحة مثل اللي نطفيك شي طوح سمحة كان نطفيك حتى 22 نتموت الجزائر ما سليمان خرموش الساكيان المدن فون دي تيكلت نظن يوا كدنينا اول نسن مجال هذا فوياكيا دونك خاصوما لو بوفوار مازال يخدم لي مانوفر راي من زمدينا هكاكيا ذم كي تورا تكشف بوساكيا لو موف موياكيا يقفذن اسم 22 فرار نكشم تورا اكور ويس ثلاثة. Ok, donc par rapport aux étudiants qui font la SEGI à Tatansaha, on ne parle plus d'étudiants seulement les manifestations mais c'est le peuple algérien. Ça veut dire on ne peut pas parler d'étudiants. C'est le peuple algérien tout entier. Effectivement, c'est un bon signe. Disons, on a décidé aussi, même les slogans, Alger, j'imagine un peu partout aussi, c'est que même des Ramadan, on va marcher. Ça veut dire les marches, surtout le vendredi, on ne va pas s'arrêter jusqu'à ce qu'on atteigne les objectifs, bien sûr, du mouvement de la révolution. ونتلحق لي زوبجيكتيفنا باسكو هذا هو كنا تسواليم مازال لعبن مازال بغانا تستخدم نحسبوا وجدود جزائري كنا تسواليم بن صالح مازال لونتيتمون سور مازال يساشار مازال يزانسيت سور les élections présidentielles c'est comme si rien ne s'est passé شو كان نكون ذاني الظلام ذاكي تغيوانت نسوق الاثنين تغيوانين تيزيوزو بجايه on a refusé d'organiser les élections, la mascarade électorale du 4 mai. Moi, je dis à Ben Salah, le 4 juillet, il n'y a pas de vote. On ne parle plus de vote chez nous. Ça veut dire, le souci de protéger la révolution du 22 février. C'est une révolution formidable, surtout pacifique, et où il a bien sûr d'être pacifique. la protection de la révolution. Les mécanismes. Les manœuvres sur Oudavou. Bon, par rapport au maire, on a décidé de boycotter les élections. C'est quand même une pression. Mais on va tenir aussi les marches. Nous connaissons à la couleur pacifique le peuple algérien. D'ailleurs, ce qui m'a plu dans quelques slogans d'Alger, en marchant comme ça chaque vendredi, Shabbat Zahiri Tourba, Shabbat Zahiri, يحمل ثمورتيس, Shabbat Zahiri, يقبل على الخسارة, يثمورتيس. Justement, mais le Wachad يضرون كرزاز, محسوب, تديفي la révolution, c'est le sens pacifique, eh bien, ils vont prendre leur responsabilité totale. C'est la responsabilité des services de sécurité, justement parmi les devoirs. Les services de renseignement, les services de sécurité. Donc, il a qu'à protéger cette révolution. Pas seulement il doit protéger le peuple algérien, c'est mais il doit protéger cette révolution. La révolution, il y a des aïeux donc ils doivent la protéger de dévier vers des violences parmi les devoirs. Mais aussi, on va tenir la pression. On ne va pas accepter les résidus. Les résidus le régime algérien. Parce que le régime algérien, depuis 62 des choses, si on arrive à définir les choses, le régime algérien, c'est un régime autoritaire, c'est un régime criminel. نغني الغشي نغني الخضار نغني الكلب بالقسم نغني علي مسيلي شحال نغني طوندون لا ديسيني نوار شحال نغني طوندون لي سميتو ندارو كلاش بيتا على كل حال اون 2001 نغني الغشي ريان كريسامون غلين الغشي ديال الجي مثل كنا ديت الشفام الفوتي كاع دان كاتاليا موندا الوالي الزوخي قاري لي زالجيروا اللي ما يفوتيش ما نعطيلوش سكنه. Ils ont méprisé le peuple algérien au point, c'est incroyable. C'est un régime qui a créé l'esclavage moderne en Algérie. Merci de Knekaya Adan, l'Analrachir de 560 pendant 20 ans. L'Analrachir Goulen Sitmour, Haragat, Nizam, Tumtsatanzil Bhar. Ils ont créé le sous-développement de l'Algérie. Récemment, on avait il y avait un ministre allemand en parlant du projet Desertec. Un projet c'est le sous-développement. C'est un projet qui décline des milliers de postes d'emploi. L'énergie pour l'énergie solaire du Sahara et l'Europe.
Tout ça, ils veulent pas que l'Algérie ما soit سليمان un خرموش petit ما سليمان خرموش يمكن اللي خصها لا ترونزيسيون كاين زرا قايد صلاح يطفي لا فوا كونستيتيسيونيل كيقارون زمان فافلس نعموش نروح على الفيد كونستيتيسيونيل سي ثما غادا فو مازال يطفي لاسومبلي كونستيتيون تيكتوالي بلي كذا فريد يولمن يوكن ثموت الجزائر تفا سي شداقي ثورا ذا شو تيفراث الشداقي ذيث بلاص بوسيكي تموت الجزائر ثورا ولا لا نسيلي بردان القايد صراحه لانستيتيسيون ميليتير تطفي لا فوا كونستيتيسيونيل لو بوبل يروج ثورة بوفري ذاكي ذا شو تيفراتي سامس خرموس Bien sûr, la Constitution, moi je dis à M. Gaïd Salah, moi je dis à M. Gaïd Salah, si vous êtes vraiment essayez de lire l'histoire de la Constitution algérienne. L'histoire de la Constitution algérienne, mais là, on doit y aller, on doit faire disparaître le régime algérien. Le dernier symbole du régime algérien, il doit disparaître. Il faut qu'on passe au processus constitutionnel, toute une nouvelle nation, une nouvelle république, c'est-à-dire une nouvelle constitution qui va garantir la constitution un protéger les Algériens, un nouveau président Arzef, mais la nouvelle constitution, un article qui va parler de garantir un salaire minimum pour les Algériens, garantir une aide pour les handicapés, 4 000 $. Il faut une nouvelle constitution, on n'a pas le choix. Et on ne peut pas construire ça avec Ben Salah. On ne peut pas construire du nouveau avec du vieux. On ne peut pas y aller vers une nouvelle nation, une nouvelle république, avec ces vieux résidus du régime autoritaire, criminel qui a détruit l'économie algérienne. On ne peut pas le faire. Justement, je dis à M. Gattara aussi, en tête bien sûr, il a l'institution militaire. Dans la vie, il y a l'histoire. Il y a la poubelle de l'histoire. الشعب الجزائري يفرض pacifiquement يحمل تامورتي توربا يا الشعب الجزائري يكشم دي l'histoire. Maintenant pour l'institution militaire leur devoir de protéger les Algériens c'est العصابة باياقي سميت سعيد بوتفلقة وربعتو نار كنملان à protéger protéger la révolution algérienne, protéger, assurer le processus constituant, aller vers une belle transition démocratique avec des personnalités. C'est ça leur devoir. Sinon, s'ils ne le feront pas, s'ils ne vont pas protéger cette révolution magnifique, c'est à l'international. Ah, les gens, des cadres ailleurs, des politiciens, ils parlent maintenant de prix Nobel de paix pour le peuple algérien. S'ils ne protègent pas cette révolution, s'ils ne protègent pas le peuple algérien, ils vont jouer le rôle politique. Non, ما سليمان خرموش فاش دقان بالليكتورا الفو الحركه كاين الموفمون كاين سعودي ديليغي يا هل تراك شي توفقوا كاين الموفمون كاين يسغا ستركتوري نا تيجي تحيلا نا تيكركس يوكل دارزون الموفمون on peut pas parler qui va déléguer qui mais تمشي عليه يوا كان نيغوسيي ياكل l'institution militaire voilà négocier ياكل l'institution militaire. Il y a des processus, il y a des doctorants, il y a un processus constituant, il y a un constituant, il y a des représentants du peuple algérien, il y a une manière, il y a un des délégués, des manifestations, non, mais c'est pas comme ça. Il faut fonder quelque chose sur quelque chose de très sûr. Il faut une constitution. Il insistera à la constitution. Parce que c'est le fondement d'un état de droit. Sur les guides, oui, en 63, mais sur les guides, oui, la représentativité du peuple algérien. Oui, la légitimité. Ils n'ont jamais connu de légitimité d'ailleurs. Pourquoi ce n'est pas dégage? Le peuple algérien dit à M. Ben Salah dégage, mais il ne se dégage pas, mais c'est pas normal. Ils n'ont jamais connu de légitimité. Justement, l'institution militaire, ils ont le devoir d'accompagner tout ça, ce processus, de déclencher ce processus, de protéger ce processus pour aller pour une nouvelle république, une nouvelle nation. Sinon, Chabat Derek de l'histoire. Ils de l'histoire. Ils ont un rôle à jouer. S'ils ne veulent pas, ils vont y aller dans la poubelle de l'histoire. Ils n'ont pas le choix.
ما سليمان خرموس يا سقسي نقالو كون واش سيس الوين تغيوانين تيزي وزو نزرات نجمع مسماك نيت فهم سيون الرئيس وزاليس ثورا كون ويا يا هل ترى ذا شو سبريباري بكوساني دي دون ذا شو زعما ما تخمني زاكسيون وكانت تقورا عما بريد نهار تخمى فري هاثي تكركاس وذا فوك فادي ساعه ديتي حيله 4 جويه ذا شو لي بروشان زاكسيون ون قبل الجماعه تي 12 نصاب لك الجماعه تي 12 كيا هتفون امذاننا تفون الغاشي خاصو ما رمضان ذا شو لي بروشان زاكسيون نيس الوين تغيوان تيزي وزو ملكات ساعه les actions. Donc, je ne peux pas parler au nom de PAPC, je parle seulement au nom de la Communino. Il y a des réunions périodiques, d'ailleurs même je des réunions avec les PAPC. Sinon, c'est le revue catégorique des élections. Et il y a des marches, il y a des actions à entreprendre d'ici là. Et il y a encore des réunions, il y a même la réunion, je pense, jeudi avec Inch'Allah. Donc voilà, les maires, ils ont tout le droit, toute la latitude, toutes les prérogatives qu'on aimerait arracher d'ailleurs, qu'on aimerait arracher, et d'accompagner cette révolution. Mais il n'est pas question, on ne parle pas d'élections, on n'organise pas, ou là je vois les élections, le 4, il n'y a pas d'élection, voilà. Et c'est la même chose au niveau de la ouïe du télévision. Et je dis à Ben Salah encore une autre fois, le 4 juillet, on va voter sur les voilà. يعطيك الصحة مسلمان خرموس سلوين تغيوات نسوق الاثنين تلضينا السريد سي تيزي وزوج سي تغيوات نسوق الاثنين لكن تلميرتيك ثم قرحت ما استوفيق في القسم ميد نسلاي مس سليمان خرموس هي قراص بوسيكي لاسومبلي كونستيتيونت ضدوا اثموت الجزائري وكتبنوا سلساس قالت صح يقر خطير من تبع لا كونستيتيونت نروح ان فيد كونستيتيونيل دام كيتسوق التورا تمغليك L'Assemblée constituante, c'est un préalable. C'est ذل ساس نيال ثمور تيفغان أتفكي وجوديس un état de droit qui va lui assurer, qui va le protéger, qui va lui permettre de vivre dans un environnement, un climat de justice. La constituante, c'est la base. أي تحمد ثير رحمة ربي ذي تزوارا ينوغ يوكن ثمورثنا أتعاوذ la constitution dans le cadre d'une assemblée constituante نتساتي يرسمن افريد اي اغياوين le vrai développement parce que l'essence نتمورث ذي فهمت إناس يمنسل عليه وين في مرضان اكوث وخام لاسومبلي كونستيتيونت ذنتسات غيجينا مرضى امك نعيش نكونوا كسيز دايرين بطاس التمثال اني غير داخل غادي نجرن افريد ثورا السيستم قلنا يفنى افثم من داويث الكذب يدهقان ذي خام السينما الجزائر انت يوغيت يقرا يكون نتبع شويه وزميرنا راه اذكرن كونطرا ايمان ني غاك ثم داويث ثم زواروث خدمت ذي السينما الجزائر يس يروكرن لانديبوندونس الجزائر وقيت خدمنا كاك الشمن ويثنا ميم با تاكارتوش قدم فرنسا تفنت السدرع سلحكم وقزول ذي تزوارا سرسن الامور نعاونني باش نقيمن غير اللفذا ذاين ثني جن 57 سنه قميت في الجزائر انت عايشين ذي لي ميم بروبليم ذي لي ميم سيتوياسيون افيك لي ميم بيرسون زوارا ديكس من ضح يفدن دي 45 ابري la fin de la Deuxième Guerre mondiale, عندنا فغنيز دايرين مرة فرحان l'indépendance سي باش تبدل في اللسن الحكم فرنسا ام سفاتلير يرزاتن ينغا شحال د دايرين السني يفدان لي ستوديون لا بليبار ديك السن يدنان ثورا الحكومه اوريزمي ادي فا حشمه سدراعي شمت سدراع ادي فا سدراع فدان شوت ارمي دي صوت تقراونا 54 ديال de 56 les étudiants الإمارة كشمن دغار تيلاولا ذي غنتسا الحكومة إلا كنكمل شوف غايا كزدايرين مرة ينيال الجماعة ذاكي دي فرنسا نكوني غنتفقد ديال الحد إوا كنا دينيا والحكومة روح تروح من حوايج نبغى تبدل باش توفيق في الغيشين وكذا بروبليم نبغى تبدل مع بن صالح التربيعتيس لانستيتيسيون ميليتير انت ديك حكم نفسك وهين ونزايسك الوقت دار بحال نظن من الياس يوجدوا ذاكيني اشو غير تقجير تغير الزيت تقجير تغير نثني هذه الرول نسنا سليمان تفني مذقان ارسن ديك السنه شحال هي
وزميرنا راه اكد فكن اين اثني يجن اضروحن كثن هذا ربحن الوقت وكني اذفرون تمثال ثنيانا بويغرسن ساعدين في كرتون نسن بارابور الكلو الكلو نكونوا غاني تيرا تمثال نسن غاني ومشو تمشون بويغرسن مسفكن ما هو يسن يرسن مي الشعب الجزائري يطالب يوت الحاجه كو سوسوا قايد صالح ناض توفيق ناض الساعد ناض عمر بوزوار يسكن يسن دو مانيير ديريكت وان ديريكت الا قد روح نفكن لهنا الجزائر خطر تعيا ديك السن نثنيغ دي بوين ارمي ذا الساقي ارمي ذا رويسين يوت الحاجه قسمي في ذا نغار الساقي اذكرنا كل الجزائريين اذكرن الجزائريين كونترنسن الساقي ابري مي ساعدا دي يوت تسوات نفاد نستقساي بوك نقنوا نفاد من الساقي بوك حكمن بوك جوجين ويا سمعتين لي سيناريو دي فيلم يتساعدين دي تلفزيون باش عندنا تنتفنوين الشعب الجزائري اون ديفي غير ماشي دون الكادر دون كومباني اونتي كوريبسيون لا كوريبسيون كاع ماشي الساكيت بدا وكان سي هو قايد صالح ما عطاتك فرحني وين سعيد بوتفليقه التوفيق بشير طرطق دوك ينكنير تربينا الميليتير بريده مثل هو حثافات الربح حثافات ودرعتي تسورا او ان شاء الله هذا فكن بويغير السني وكني اضروح ديفينيتيفمون نوغا با avoir affaire avec eux. Mais ce qui intéresse le peuple algérien, ماشي ذا من نوع لا كوريبسيون هي ثلا ولا انت كل هذا ما تشرمي ذا الساقيت ذا هات يس مام وقد يسولنا كاكيا هذه حبس وكي خدمنا كان لا كوريبسيون سي انسان بدات يتسكي لا كوريبسيون هي لا كونستيتيوشن كاع غادي يسول كاكي فيولونس شحال دافري وكي ثورا ما يتقارض باللي ويكي وكي كتفنا كاكي السعيد وتوفيق طرطاق خدمنا فيك des étrangers et que c'est des traîtres. Oh, c'est traître il a travaillé avec eux pendant 20 ans, pratiquement 20 ans. Jamais قرحان مي ساقيتني دين المكتب اللي خدم des puissances étrangères يلاق ما يلا لا جوستيس اي روحن كونتر بني يخرن بني خذعن بني يهدن تامور ثقيل اتسيلي دون ان كادر دان ايتا د الدروا ايلين من بعد ما روح نوثني غسني لا جوستيس ادي لن ذي يصحان اتسيولي كبوين يخرن ما هو يس ذي اسونتيم ذي ثمور ثقيل يتشاث بلا الحق السني اتسيلي لا جوستيس اي تنقيط سوازاليش التوفيق يعني التوفيق اللي تنقيط سوازاليش قايد صلاح يفدا هاث الجمعاني عدان نوالا لي سلوغون كونتريس يغاول دونك يخدم لي زاريستاسيون السعيد التوفيق ياك بشير الطرطاق يوكنا هذا رباح اون سيغتان ليجيتيميتي ويود داكشي يمكن تصور تورا يعني الامور كينيا خاصو ما قلت لا كونستيتيون تقيم الدوان تموت الجزائر وكني تفاصيل شداك يمكن تصور دوك تمثال كاع مس قاسم ثورا كان يقارن الدوغالغ توجور ريون ووال حمل غاتي الدينيغ وين لان ضطان يظل ويزمير ذي الدوان الساكي خاطين لا قران غلط لكن يعني اما كني بغانا ذاك الخن عجبة تولي دي فوا ما تولي لاكتواليتي تعرض غا سويفير لاكتواليتي اترافير سو سيستيم يعني تعرض نكود بار سي مانيغونس بار سي مانوفر توجور ماكيافيليك يعني دي فوا نستنض سي دي فيلم يعني ميم لي بلو غران سيناريست امريكان وزميرنا دو ريبرودوين امام الفيلم يفازنا فاكينسن دونك نكوني شنو غادنيني سو كذود نكوني tout ce qui se passe à l'intérieur de ce système, le changement à l'intérieur du système, rééquilibrer le système, ça ne nous intéresse pas. Donc ça ne nous intéresse pas. Ça ne m'intéresse pas. بغي غاد روحو ارثو كذوث نصاح يوكن دينا ومن بعد وكذا كي لا يلعبنا كان زعما سيسنا اي قارن فوالا نسا دي دوسيي ونسا دي شيفر ايتترا الا ذنوني غادرسنا رولنا لنا المحاسبه خاطر نزمر ضرا اتسمحوظ كان كاكيني غادا دي دافريد اتسمحوظ اي نوك تخدمض وكذو ذاك يسمح نو ثاكين وتعدى دابا على لي زاريستاسيون 3 بوين ماونس زعما ديني الشعب تقرا لا ماجوريتي حاجه دعايه باسكو يمشوا من وكرن ام السعيد ام توفيق ام بشير
ذي ثمورات وهذا القرن ديالنا كي تيكركاسي وكتغمن لا ريفولوسيون وكديربح ديجا ريان كو ليماج كاين يمكن وقت مغاره باسكو وكسيدي فغار سابوسان ولا شوي يزمرن هكاكي يعني فريمون غادي يسفرس تمثال كاين صدقان غادي لنا دون سباسي لا اوترايز نو تاكي ثلاثه كيف في لاريستاسيون مي ما ثوالي ضم كاين نسحب السن نعم كيثني دبوين يعني كاين il y a une lecture à faire par rapport à ça. اما كاين فروند دون ان كلوب توريستيك كتحوسن روح عند بوينتنيد اكومبانيس لا عقل نسن انك تولي غادي تمورا يربحن ما يلي tu as atteint un point qui est sensible qui est celui de la trahison c'est le peut-être sur le plan pénal c'est le degré le plus le suprême en termes je ne sais pas de condamnation ايش بعد ربي ماشي كيداوين بوينتني دما كنا نروح نديا كومباني ثي دما كنا ينادنوا حد اون فا فير ان تور دونك كاينين يليكش من سون موندال دي بوان والساكينيا فاديوت ليماج ولانت بليك هما السعيد النصر ويا صاد الله تاكيد لا سبيكولاسيون ولكن كوني بغانا ذا سوفرون غاف لوبجيكتيف برينسيبالنا نكوني واكي سا نوز انتريس با اي ما قاسم ثورة كايت صلاح يوغي لا كونستيتيون تاكيقارن ممكن في فبريد نتمداو ترغورس لا سول سوليسيون تمنداو اور كونزاب ليك تمنداو كي توعفس النيك 5 باردنا بعد ثالثه كي نحكم بوتفريقه ذا شو الاتفاقات السوره هكذا دي طف دي لا كونستيتيون لوتوريتي كي طف دي تمنداو ثورة il se pose un problème effectivement يعني le problème c'est que le peuple dans sa globalité avec son élite, avec ses représentants, même s'ils ne sont pas définis, mais quand même il y a des personnes quand même qui sont, on va dire, à l'avant du mouvement. Il y a l'institution militaire, c'est quasiment un parti politique. كنا الانسان نفهم تيفراز ثورة l'institution militaire تفرض سي الدروا د ريزيرفينوس عندنا نوغال نسان لو شيف ديتا ماجور qui normalement censé gérer une institution pour avoir des fonctions régaliennes assurer la sûreté nationale et assurer nos frontières يوغال c'est un parti politique chaque semaine a différents discours لا même تشي نسان غادي que pour ses suppléants غداوين un autre discours donc ادنيني مقابلا nous connaissons le dialogue, il ne peut pas être avec ce système. Donc nous connaissons déjà ce qu'on a fait. On a récupérer les clés. Mais les clés de l'armée. Exactement. Exactement. Tu vois, nous connaissons. On ne peut pas discuter avec l'armée pour construire l'Algérie de demain. Mais on peut leur demander avec notre mobilisation. Ce n'est pas demander, c'est de revendiquer les clés de l'Algérie. Une fois que les clés, l'institution militaire, peut-être même à l'intérieur de cette institution, j'en suis sûr, il y a des cadres intègres, il y a des personnes intègres, l'institution militaire, à s'assurer la sûreté nationale. Nous sommes l'institution. Mais oui, qu'il y ait politisine. Rennes, c'est un parti politique, c'est là le problème. Donc, nous ne pouvons pas discuter avec une institution militaire. Donc, nous connaissons c'est-à-dire un régime militaire. Non. Donc on légitime ce qu'on condamne auparavant. Non, c'est qu'on نقبلوا نغلر هذه اللي راه كاينين ثورة ام كردنا في لا جونكسيون ام كي باش ردنا فارسيه كاينين نكوني نكمل لا موبيليزاسيون نكمل لا بريسيون كاينين سي با نو كي فون سيدي سي او كي فون سيدي une fois on récupère les clés de l'Algérie après on a des propositions ذلك كذب خاطر هناك قارن باللي ولاش لي سوليسيون ذلك كذب لات دي سوليسيون sur le plan exécutif sur le plan législatif نزمر et en même temps يعني لا قرا نسيد في الجزائريين غنسيد في كرانا ونزمر راه انفنو ثوث ذي دقيقه ان بروسيسوس ديموكراتيك بيان سور يحوج الوقت درجه تصدرت étape par étape ننادي تزوارا assainir la situation déjà dans un premier temps زمر دارا تروح كان كيكات tu vas construire صحيح اتاك فراسه تو غور كيشمينا انا بال يربح فرنسا سفيان الو وي الزول فلاك مساء الخير صحه سحورك الزول فلاوين صحه سحوركم كيف انا ماشي الخير دونك moi je voulais intervenir par rapport à la transition
est-ce que c'est pas le moment d'aller vers le processus né, zama, de désignation des personnes du bas en fait? C'est que c'est le peuple qui va vraiment choisir des personnes intègres et compétentes. Et c'est là, mais quelque chose qui est-ce qu'on peut pas créer quelque chose, zama, un conseil de sages? Un conseil de sages, c'est que, enfin, le conseil de sages, peut-être, c'est eux qui vont gérer la transition. Donc, soit ils vont choisir des personnes, enfin, une personne ou la 5 ou la 10 personnes IRSL, et enfin, de réfléchir de pouvoir et de contre-pouvoir. De toute façon, ce qui est les guerres des clans, on s'en fout. Moi, je parle du côté du peuple. Ça ne regarde pas. Mais côté peuple, est-ce que peut-être on pourrait créer un conseil de sages? C'est eux qui vont gérer la transition à Yéni sur 2 ans, 3 ans, 4 ans, parce que l'histoire des élections, ça ne tient pas la route carrément. Et, je vais être énervé par rapport à les arrestations qui sont en train de se faire. Pour moi, c'est un cinéma. Du moment que les dossiers sont faits, donc ça veut dire que c'est un cinéma. C'est que parce que chacun a le dossier fait. C'est que Zmera qui est le dossier, tu fais le dossier في الجهة صالح, le dossier في توفيق, c'est juste un كاينيس. C'est ça qui a fait que جهة صالح الحقال هم كاينيس. Et que parce que ça les dossiers في توفيق, ça le dossier في سعد, ça a fait, c'est ça. Enfin, j'arrive, c'est pas par mes compétences, mais par rapport à ce que je peux apporter. يعطيك الصحة سفيان تنميرث يعطيك الصحة تنميرثيك عطاك فاس قباد ولا توفيق اللي كلي كتدنكس ايوا كان خمنا هاد نفسي في ضد لي بروبوزيسيون جالسنت ديقال لاسومبلي كونستيتيون ثورة خاطر ثورة سي بور سا نكون اقلا غادي نتفق النهار اقلا خاطرين الى انفتاح ايفردان توكدو تا كتفدو بار لو ديالوغ بار لا ديسكوسيون بار لو ديبا دو لا ديسكوسيون جاي لا لوميير اون نو بو با اديني غنكيني وحدين سيغ لا سوليسيون اللي بنين الجزائروس كذا الكذب نكدفكا كيما غادي يفك واذا ديفك انفنو نكينا كنيت سوالي ونزمر parce que c'est qui قارن أخشمم dans un vide constitutionnel. Donc déjà le vide qui نخشم ديس ونختي دي زويلتني دان عند ذنوني دي مزورة جافسن خاطر نتورا قلق dans un état d'exception. قلق نبض ريوث تنقيط عند ونزمير راه نهضر c'est-à-dire c'est comme un match de football. C'est-à-dire quand il y a un état d'exception, il y a un moment où l'arbitre il doit décider d'arrêter en fait la partie parce que il y a un envahissement de terrain ou je ne sais pas quoi. Mais c'est quel métro بول سي لارمي ماشي ديال المتر كاينين سمح لي سليمان افيك تو لو ريسبي قدرك تقدر لارمي ماشي نتسد المتر بورد ذاك دو ديال المتر بورد ذوك موراي الساكن كان سمح لي التوفيق سمح لي السيناتور العسكر الثاقي هذه الا قد نكش العقليه كي مولاي عسكري ودي خمكن يخماني استغل كازير اكن ولا كاينين نختي دومينا كيون اكن ولا جوسكا او جور دوجوردي دقيقه يجي ويدينا لا اكدود اثاني لي كونستون il est pas dans un état de panique إلا قران شم قال لغن الغاشي باللي قلغن نكون قلغن نتزار زدات قلغن نبود زكي قلغن اين كنو نومينارا افون لو 22 فيفري اين كنفيد نتنضح ذا شحال ديس كواسنيا القراسه دياوض والسنيه اثا دياوض هاني يبضد الساكي لو اكذود هذيك شم ديال الجماعه في 12 نكون ذاك ويدي تسيلين ذاك ديال ليترونجي شم ديال الحد و 12 ذا غنيا اون اي كونستون اون افونس نوني قلنا دي لا بانيك ذنوني قلنا دي لا بانيك ذنونيك بانيك ولا اسمح لي تكمل كان توفيق باسكو دهما الوقت اكيد تكمل كان يوتنقيط باسكو ابري اذا كينيا فاك نتوالي باسكو تقارن يا ان بروبليم يا با ديميرجونس ديدي ou je ne sais pas de solution convergente نزمره تيدنف يشبه ربي لو كونسي كونستيتيون يا كاينين المجلس السيسي اون كونستيتيونت اس نسميها كني خي هو s'impose. Il va représenter en quelque sorte un pouvoir législatif pour écrire les textes de demain, la nouvelle constitution, donner une nouvelle base de la nouvelle Algérie et l'avènement de la deuxième République. Le deuxième point par contre,
الغاشين باسكو نهضروا كدي موسنا كليا سي سور لو بلان اكزيكوتيف ايفيكتيفمون يورا اون بيريود ان دان لي زافير دو ليتا زميرا لا فاكاسيون دو ليتا زميرا نسرح كان كيكي باسكو سور بلان انترناسيونال هذا هو اكسيتيرا دهما وقت توفيق اسمح لي دوا اسمك تكفاريني سي دهما اسمح. الوقت توفيق اخي قرا نكس لي كليات نكس سي العسكر هو مدنا كي ديسيوني قد نكري كوميتي تصاج إذا كنت تكتب كوميتي تصاج كي تولدوا يعني تكتبون عمت مشى ونفرا بريد امكانيات نسدو سورة ما كيدينا كما نعطيك فار الناس دي تزوارات ونزمير انا اد نفك دي سوليسيون مادام le commandement militaire, parce qu'il faut faire attention des définitions de l'armée, les militaires et l'institution militaire. Il y a les simples soldats jusqu'à un certain niveau de commandement. Il y a les vrais décideurs des commandements militaires qui étaient là depuis 1962 à ce jour. Le mettre à bord, c'est vrai, quand tu reviens à la réalité des choses, c'est le peuple et on sait tous que c'est le plus important dans un État, c'est lui qui décide dans un État de droit. Mais nous connaissons et le mettre à bord dans la situation. On essaye de les déloger dans une situation plus ou moins confortable ces derniers temps pour eux, mais depuis 1962 à ce jour, Zenotni qui mène le bal. C'est eux qui désignent les présidents de la République depuis l'avènement de l'armée des frontières. C'est eux qui ont pris le pouvoir directement par la force. Et c'est eux qui désignaient depuis, qui violaient, qui modifiaient, qui créaient des situations de crise. À ce jour, tout là, quand on revient à analyser la situation depuis ces dernières années, depuis 2013, où il y a eu l'incident de 2015, l'incident de Tigin-Turin, mais la situation en 2013 de Bouteflika, la gestion des affaires de l'État, surtout au niveau de la tête, et je pense, hein, en tout cas, c'est mon analyse, elle est gérée par l'armée. Sur la situation, le mouvement l'a poussé à s'auto-repositionner et sortir à la scène comme le seul décideur, pas militaire, décideur politique. Toute la semaine, ils sortent avec des communiqués purement politiques, où ils nous imposent une feuille de route. Et c'est ça le plus dangereux, qu'on dirige vers une situation où on peut se retrouver comme l'Égypte. وقت توفيق الجماعه 12 الجماعه 12 كاين الميساج السوداء وحدود الجزائريه مره عندما لا وإلا قرا هذه فشل الجماعه 12 شلها تيلي ام الجماعه مزوارو ثم الجماعه 12 ارمد الجماعه 11 اندا الحدود الجزائريه يفكا درس وحدود دونيث مره يزمر الساقير les écoles politiques à se darsen comme un nouveau moyen de protestation et de faire de la politique dans le monde. La science politique doit s'atteler à analyser cette situation et le mouvement de protestation en Algérie. Il crée قشيش مشوش نداد براتيكمون 25 مليون جزائريين ما 25 مليون صافي ديال با اوبليي كو ويدي سان نيك 18 سنه هاد 25 مليون جزائريين اللي فغن سو مغارس سي مزيان سي كاتيجوري دو بوبل الجيريان فغت داروا في ونوا زيك ستايني لا ريجوين تنتفقد فرقنا الجزائر اتن لا ريجوين تفقد في الخدمه اتن لا ريجوين تفقد افريد هي فغن داك الجزائريين افي ونوال ايوا كنا دايرين الى النظام كاع روح تهني تمورت ديون فغان الى عباد تبدلن وتبدل تمورت كاع وين العاليه الساسي لا une assemblée constituante. Une période de transition, bien sûr, qui va nous permettre de mettre en place un conseil de transition, lequel il va mettre en place une feuille de route dans laquelle il va déterminer les contours de cette transition, soit un appel constitutionnel
qui va dire comment on va gérer cette transition. Et puis, le but final, c'est de mettre une assemblée constituante qui va nous permettre de à la deuxième république, ou la première république, que c'est l'essentiel, c'est une république la justice et ça. la justice يخدم من كلش ظلمي بالك داعد الساعه 20 سكوند كان تكفانيس الميساج الجماعه 12 il n'y a pas de problème et ben كي نجي ان ميساج بور اكدو الجزائريين ادي فغ الجماعه 12 سنين فرصه القوه كمل ثمن نور وندينا نكون نكمل من نور ذاكيا اسلح الداكينيا لو كوليكتيف ليبيرون l'Algérie في داوذا نختي تكتنيا دان. Par contre, il y a un changement, ça ne sera pas au niveau de la place de la République. Le rassemblement, malheureusement, on ne sait pas pourquoi la mairie de Paris, je ne sais pas, il y a une manifestation samedi, dimanche sur la place de la République, une manifestation culturelle. Donc, nous avons, par la mairie de Paris, d'ailleurs, une question se pose, sincèrement, parce que c'est une position qui arrange un petit peu la place Stalingrad, donc 14h, 18h, Adensioul, Izairin, سو مثلا مره روح تتسلقوا اكنا نكملها من نورنا خاطر نسو من نورا كي كان نزمر نبنوا الجزائر وسكا فالميرتيك تكفريناس قسيمه ذوي العايه يعني سو من نور كان باسيفيك سي نزمر نبنوا تمورتنا الجزائر شكرا طاس ماس توفيقي في القسم ميليتون دي دروات دلوم ميليتون قلنا اسيرتي ديال زنا كثوره كثير دنيا خاصو تنقرب نكشم دار 4 داكي دي فرنسا تلميرتي توفيق تلميرتي كنبقى حد شكرا مستو تكفرينس قاسمي دانا كي تنسى ميليتون دروات دلوم يقدوش قلنا راسيرتي تلميرتي تنبقى حد تكفرينس ميد اللي دينا داكي دوك بلاطو اما كان شكرا مس سليمان خرموس سلوين طريوات نسوق تنيكلاني دا سيدي زوزو الساعه ونظام كي دا يدون هكا يدونيت نسلم الخير يتموت الجزائر نسلم بليك لا موبيليزاسيون كتكمل على ما فض غير سويس ذاك ديالي وفي الدله سيرتي احقاني ادي سوفون تموت الجزائر سوق فازو خاكي يتصاوضون ويتشطفون ديال السيناريو جاكم هنا الخير صحه رمضانكم بقاو على خير ارتفاث